Tic-tic, allez comme tic-tic, les amis, la famille magnifique au Maroc, magnifique. Tic-tic. Awash el Moubarika, première journée de Ramadan, tbarak la likoum, tmna lkoum toujou hadj chahr, bsaha w lafiya, w tmna lmagharibe li baghi ntmnaw jeu douzo fi Ramadan ikounou jaw, jeu douzo Ramadan hna fi lmaghrib ikounou jaw. I'm here just to send you every day message for love, of love. I'm here just to send for you sang of love, sang of fear. I don't like to see any nation in war. And I know that you don't like my talks when I'm telling the truth. I'm not waiting for your applause. I'm not waiting for your devotion. I just wish that you listen carefully and you understand there is no brother in the border. I'm 1962. Is against my homeland. Don't try to convince me that they are my brothers. Don't try to persuade me there is some brotherhood at the border. I don't want your blood. I don't want you congregated. I'm telling you my history. I never lied. Lies had never had right rule. They trying to dispatch us, trying to make us on our knees, begging them please to free us. We are not slaves like they say. We are not citizens like they always say. We are free people living around our kingdom. We have no brother at the border, no friendship, no neighborhood. They came many men among us. They make it cheese our brother. Don't try, never try, and don't cry. I know that you lie. When you talk about Hawa Hawa, you are talking in the empty. When you talk about the brotherhood, you are talking in the empty too. Yeah, just to talk to your shadow.
maybe he'll interest you. I know my brother. My brother is here in my sweet homeland. Lovely kingdom, lovely king, lovely people. Hawa, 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 hawa. It's just a lie, it's just a myth. Hawa, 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 hawa. It's nothing, they've already betrayed us. Hawa, hawa, it's just a lie. Coming from another, from the border. Don't try. Don't try again. And don't cry. And I know that you lie. Hawa, hawa, hawa. It never mean anything on me. Hello, hello, we are here again with our sons of reality, of truth. They try to make us on our knees, begging them please to free them. So they say we are slaves of our king, they say we are submissive, we are living in jail, and they ignore that really who are living in jail is them. هذا هو اللغة ديالهم. نحن احنا بغينا نحرركم انتم باغيين تعيشوا عبيد. ونحن نعلم ما معنى العبيد، العبيد الحقيقيين، العبيد. العبيد للنظام الجيوعي الشيوعي، للنظام الكبرناطي، للنظام الفقر والتفقير والتجويع والتنكيل. والتبهديل. L'humiliation et la ridiculisation des citoyens. L'humiliation des citoyens. Qui doit se réveiller avant la prière de l'aurore, قبل صلاه الفجر يفيق باش يمشي يتسنى ياخذ شكاره حليب وقال لك باغي يحرونا حنا عبيد. ها كيس كو سا فيدي كو لا سلافاجوري. ها صحاب لو سيندروم دو ستوكهولم كيهضروا مع صحاب بيردايز لاند. حنا كلشي موجود عندنا. We don't know anything coming from the east. All what comes from the east is a sadness and zombies. Yeah, all they want to do is to make GCS under the ground a dusty among a dusty world. أما بزاف اللي كيعتقد على أنها تخوى زعما فيها امل. انا ما كنحرضش على الكراهيه وهذا. احنا بغينا ندخلوا سوق راسنا سيتو خوا مع اخوك خوك اوني باغونت يو سي كي فون سينيالي ديما كنسينيالا باسكو كنهضر هاد اللغه باسكو ما كنامنش فيها. انو زونتخاي مرارا وتكرارا وكيقول لك حنايا هما ديما مقررين شعبهم على ان لا مونارشي سي لو سينونيم دو لا تريتريز زعما العرش هو هو الغضب والمكر. Ils ont toujours traité et toujours indiqué le roi al-Marham al-Hassan II, tayyab Allah ta'ala, comme étant le traître de la nation arabe. Ils ont toujours indiqué le Maroc comme étant le pays qui a vendu la cause arabe. هذه كبرنا فيها. انا قريت تماك من التحضيري حتى البكالوريا. Alors le parcours scolaire là-bas je le connais très très bien. كنعرف كيفاش كيهضروا ولا انتيريير كنعرفوا انهم يكونسيديرو لي ماروكان كوم دي اسكلاف وكاع ديك المراسم اللي كديروا ديال البيعه وديال الولاء وديك العلاقه اللي عندنا ما بين الملك وما بين الشعب وما اللي زاندي كيقراوها كانها عبوديه واستعباد وديكتاتوريه وتعسف وكيل ذلك والى ذلك. مع العلم انك تشوف الحقيقه وتبحث مزيان كتلقى العبيد الفري هما العبيد الفري لانهم يعيشون من اجل لقمة. هما ما كيعيشوش يعني فيما بين البقاء حي والمعيشه. هما ماشي المعيشه اللي خصهم يبقاو حيين. Ils ne vivent pas mais ils survivent. Ils se réveillent le matin pour acheter n'importe quoi pour faire la queue. C'est la survie et c'est pas la vie. Non, mais une vie tranquille. شي واحدين يقولوا لي le chauvinisme كاين ناس مقهوره. Bien sûr, انا ما قلتلكش tout le monde est bourgeois au Maroc, tout le monde est riche.
Les pauvres, ça existe partout. Les pauvres, ça existe partout. Hein? Un homme a si d'abord Allemagne. Hakda m'a dit que le terme de l'Allemagne, le Maroc, c'est l'Europe de l'Afrique. Mais le meilleur pays de l'Europe, mais chez les pays de l'Est, parce que les pays de l'Est, la Russie, qui est l'URSS, c'est le fakr, ou le tachelouf, ou le majaa. لما كنت مع عمرك سمعتي بالمجاعه اكثر من ديال اثيوبيا واكثر من ديال الفلاشه كانت كاينه في اوروبا ومغطينها بالبروباغندا كانت في الاف دي ا وكانت في لابولون وكانت في لاغوماني وكانت هاد الدول اللي كتشوفهم دابا كيدوروا اللي دخلوا فرحانين بالاتحاد الاوروبي وكيضربهم على افارقه على لي بوبال كيقول لهم حنا اللي عندنا الحق في لابوبال الاول اللي خصهم يقلبوا لي بوبال البعيره كيضربوا على لي زوروبيان حيت هما دخلوا الاتحاد الاوروبي وكيجاوبني قبيله تو تالور ويقول لي كاين الاوديو ديالو كاع بوكوا با باسكو ما ديال حتى كلمه خاسره دوزو باسكو جاوني بزاف ديال الاوديو جو با تو فار باسي ولكن هذا غير تيمونياج الى رونكونتري دي افريكان اول على تيمونياج اول اهلا سي العوتي كي داير لاباس عليك على اطر الافارقه والمغرب وقسم لك يعني انا كنتلاقى مع الافارقه هنا في المانيا وانا عزيز عليهم كنشوف الافارقه كنشوف انهم اغلبيه يعني بحال تقول محبورين على بلي على الراسيزم راه كاين راه كاين ما يمكنش نكرو وكنتكلم معاهم اللي يقول لي انت كنقول لهم مغربي والله قسم لك يتعجبوا اجاك لهنايا قال لي عدسنا قبل ما نجيو اوروبا عدسنا على المغرب وانتم تكلموا لي على كازا وعلى طنجة وعلى اوروبا هذيك شنو جاب لهنا يا ودي المهم الحمد لله السمعه ديال المغرب ماشي غير افريقيه سي كوم سا كو لي افريكان نوفو هكذا كيشوفونا كيشوفونا اوروبا سي قلتي بلي المغرب هو اوروبا ديال افريقيا اسمع لي راه على حيت هاد اوروبا الغربيه يعني المانيا اكزاكتومون بلاد سكاندينافو وهولندا والانجليز وفرنسا واسبانيا يعني الباقي ديال اوروبا الاخرى المغرب احسن منا وهذه الصراحه هذا ما كان يا فوالا فوالا نو فوالا دابا كنشوفو دابا بحال هاد هذا صافي بليزير ها صافي بليزير مغربي كيتلاقى مع لي زافريكا كيشاهدو كيصدقو كيقول لك المغرب اوروبا سي فري قلناها شحال من مره ها شحال من مره قلناها ولكن حنا بغينا غير المغربيين حنا ما عندنا غرض بهم هما فهمتي ما عندنا غرض بلي فوازان ها لي زنزيريان ما عندنا غيانا فوت حنا بغينا المغربي هذا اللي يقول لك الشوفينيزم كاين الناس اللي فقراء وصلهم الله العظم وي جو سي حتى حنا وصلتنا الله العظم حنا ما لقيناها مسقيه حتى حنا وصلتنا للعدم وغامرنا وخدمنا ودرنا كل شيء بعنا البطاطا وخزو وبعنا النعناع وبعنا الرمان وبعنا ما خلينا ما درنا حنا تاعنا لقيناها من السما نص في المغرب اللي صوب راسو ضرب تماره وخدم علاش بلادنا جا تشد اي مغربي دار لاباس تسولو في الباركور ديالو راه تبورش راك غادي تبورش كتحسب المغربي غير تزاد راه لقى الفلوس ولقى الوضعيه والرشوه وباك صاحبي الثقافه اللي ولات عندنا ان كل واحد مصوفي راسو راه الثقافه ديال باك صاحبي والراسيونال والكوروب كوريبسيون هاد راه خاويه هادي هاد راه خاويه انا رانا خدمت 36 عام في الاداره اش من كوريبسيون ديال اش هاد لا كوريبسيون ديال اش اللي غايدير بها لاباس هذا ها عندك لي مارشي عندك الاخر لو غلاسيونال تعرف انت شكون اللي ما يبغيش يدير لو غلاسيونال ديالو il faut investir dans le milieu الا بغيتي مثلا الا درتي سوسيتي فواحد لاغونديسمون مثلا كبيره وتكبرها خاصك دير علاقه مع السلطه سي نورمال تخدم معاهم تي دوا غون سيرفيس اون بيبليك صوب شي حوايج بلا ما تحاسب عليهم ولا تكون كونكيرون لا كونكيرونس ديالك تكون فياب ولا بغيتي تخدم راه من ديبار بغيتي تاخذ مدير من ديبار بغيتي تاخذ شيف سيرفيس ولا شيف ديفيزيون ولا تاخذ باترون لا اون كومونس بوتي سون افونس اون افونس ها سي با حنا كنهضروا كي كنبغيو نزرعوا الامل يجي واحد يقول لك راه كاين بيان سير كاين الموقف ولكن اللي عنده الحرفه اللي عنده الحرفه ويتقنها ويكون ترونسبارون اونيت يمشي يخدم في دار ديك الدار يزيد 70 دار انا عارف المغرب والتقاليد ديال المغرب تجي تخدم الكتريسيتي عند واحد والثمن مناسب وتخدم مزيان
وتخلي بلاصتك نقيه وتخلي التليفون هذاك اللي خدمتي عنده غادي يكومونيكيك ليمابل كامل تخدم مع ايمابل من ليمابل تولي تخدم مع كارتي مع كارتي تولي تخدم مع انفيل كان كيما بحال لا شوندرونري بحال لا طولري اي حاجه كتخدمها مزيان راه تاخذ لي كليون خصك هذيك لا كاليتي لي كاليفيكاسيون بغيتي تخدم مع سوسيتي خصك يكون عندك نيفو يكون عندك كاليفيكاسيون تكون عندك ميتي واش انت تدق على بغيتي سيكوريتي سي كلشي باغي يدير سيكوريتي علاش ما بنادم ما يقراش يفوت هذاك النيفو ها بغيتي دير اجونت نيتوامون علاش بنادم ما يقراش يفوت داك النيفو ما يمكنش كلشي يكون سيكوريتي وما يمكنش كلشي يكون اجونت نيتوامون كما ما يمكنش كلشي يكون باترون كلشي يكون انجينير كلشي يكون طبيب لا الفو نكون عندنا ريزونمون شويه ترونكيل حنا وما عمرنا نكرنا ان ما كاينش الفقر في المغرب حنا قلنا كاين الفقر ولكن عندنا دوله فريمون موجوده عندك في يدك دوز عندك دوز رحنا هنا عايشين مع حنا رحنا حنا رحنا كنديروا لي تيست كاع يلا هنا كيجيو لي ريسيف ما نعرف حتى واحد وكندخل ندخل لي ماشي غير هنا في بليزيغ دومين حتى دوك الناس لي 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 زاجون انتيريمير ولا سميتهم لي سوسيتي انتيريمير لي كيقلبوا على ريكروتمون راه كيدير كونتروتيان خصو حتى هو يصور معاك فلوس يديك واحد لا سوسيتي وتشيطي واحد لامر ديال 100 درهم ولا ولكن خص تكون في يديك يدوز لك لو تيست خص تكون عندك لو نيفو باش ما يجريوش عليك ما يخسرش عليك توتين بروسيدي ومن بعد يجريو عليك تعلم كون عندك لي كاباسيتي تكون عندك لا كاليفيكاسيون ديك الساعه لما دوز قول بوكس ما كاينش بوكس صاحبي هادي سيت هذا سيت ان شاباتوار هذا غير واحد التغرم كيهربوا منها راه ما كاينش ولا الشعب ما كاينش بوكس صاحبي وما كاينش خدم عندك النيفو الله ما يزقلوك حنا كنشوفو دراري سيريو حنا كنانديكيوهم كنقولهم سيرو عند فلان راه يخدمكم نعرفهم غيدوزو في لو تيست واحد اللي ما باغي يدير والو وما باغي يتعلم والو غينوض ويخدم ما قرا مزيان ما تعلم حرفه ما دار والو ويمشي في الموقف وما عندوش كاليفيكاسيون شنو يدير راه كلشي مانوفر وما يمكنش كلشي يكون مانوفر ها مانوفر كيكون يل ديبون شيف شونتي خصو يتعلم خصو يتعلم قبل افون كو سوا تخوطا ماشي بنادم يقول لك لا ما كاين ما يدار دابا انا فسر ليا دابا الا درنا ريسونسمون ديال لي سيب ساهريان اللي خدامين في المغرب غتلقى واقيلا شي مليون ولا شي حاجه زياده هادو اللي خدامين هنا في المغرب هادو علاش داو لي بوز علاش المغاربه ما خدموش في هاد لي بوز علاش هاد لي سيب ساهريان سو سون كريي او ميم دو لومبلوا هما خلقوا راسهم مناصب شغل هما جاو دخلوا وتصنطحوا وباعوا شراو وضربوا مع الزمان وداروا لي ماغازان الحوانت ديالهم وداروا لي زافير ديالهم هادو اللي دخلوا وقفوا في الفروج يلا قول لي هذا راه حنا كنشوفوا بعينينا واش حنا غادي حنا كنخلقوا شي حاجه راه ما كنخلقوا حتى شي حاجه كنوقف في الفروج نعطيهم فيستات نعطيهم حوايج في سبيل الله تنتلاقى معاه في باب مراكش داير حوينيته تنتلاقى معاه في التوين داير بوتيك لقى مع قيصرة بن عمر لقى مع قيصرية حفارين قيصرة البرنوسي قيصرية سيدي مومن باغتو كاينين حنا ني با كونتر ولكن اون اوغي ايمي كو لي ماروكان في بلادو يسو كونسيدير براني ويدبر ويخدم ماشي يقول لك مشي لاوروبا على اوروبا غادي يدخل غادي يلقى الفلوس غادي يدخل تعالى محمد اجي تعالى اروح هاك هاك واحد 100 اورو باش تبدا دخلتي لاوروبا مرحبا بك يلا هاك الساروت روح سكن في ديك الدار تدخل اوروبا تولي تبات برا وتبات في الزنقه وكلشي يهرب منك لان كتولي عاله تولي ان شارج بور لي زون يستقبلك مازال تمشي فاكونس بالهمه والشان بالدوفيز ديالك والتوريست تمشي فين ما عجبك ويستقبلوك الناس اما بنادم البائس راه ما يقربو حتى واحد هذه يديرها في راسك هذه ماشي عنصريه هذه غريزه الحياه هذه غريزه ديال الحياه فهمتي كون راسك براسك وبقى تقول لي بلادي ما بلادي كون راسك دير نامبورت كوا كاينه الخدمه الا بغيت في دماغك كاينه خدمه تلقى خدمه انت تي با كري طون بروبر طرافاي دير دو ليماجينير حاول واللي ما اللي في شي اللي في دوار صغير هذاك معذور اللي في الجبل اللي في القرى النائيه هادو انا هادو كنعطيهم العذر ديالهم هادو الله يحسن عاونهم وكنهضر اللي كاينين في لي فيل لي غروند فيل وكنقول لك البلاد تعطي غير مراني كيما البلاد تعطي غير مراني هذاك جا خدم حيت ما عواش على باه امو على خوه على صاحبو على جارو باش يعطيه سي نورمال تعطيه باسكو البراني ما عنده على من يعول يعول غير على راسو سي تو تافي نورمال هذاك راه خدم حنا كي كنهضرو هكدا لان كيحسب لا حنا راه حتى ما خلصنا على هاد الهضره ونا باتخ بي حنا بغينا ولادنا يطلع فيهم لاسبخي دينيسياتيف المبادره والمحاوله نقز طيح نقز طيح بحال داك لو سو ديال لو هوتيل كتنقز بروميير ايسي دوزيام ايسي كدوز غادي وكتطلع ها
اسمح لي، حنا بغينا بلادنا، نتوما بغينا نشوفوا المجتمع المغربي يكون زوين. حنا ماشي نجي نقول لك هذا البرلمان واه كيضربوا الفلوس وكياخذوا مدار 4 مليون او كيديروا، انا ما انا شي يكسب شي يحسب ولا دبر راسهم. حتى انت كنت رشحتي، كنت رشحتي تكون براسهم ما تدويش، كنت تزيد البرلمان حتى توشي 3 ولا 4 مليون تضرب الطم. بصح من بنادم يحرضك، هذاك اللي يحرضك حتى هو بغى ما وصلش، اسيدي اللي وصل شي بلاصه لا يسهل عليه غيخدم، فهمتي؟ انا شحال من كيجي يقول لي راه اموال الشعب واموال الشعب، انت اش اموال عاطيها انت؟ باش تقول اموال الشعب، واش مساهم في الميزانيه ديال الدوله؟ وري لي مساهم في الميزانيه ديال الدوله. الدوله راه كتدبر الامور ديالها، راه غاديه بخير وعلى خير، حتى انت خصك تساهم مع الدوله، عندك حقك في الدوله، حق الشغل عندك، ولكن خاص تكون عندك لا كاليفيكاسيون، وخاصك تقبل لي كونديسيون ديال الباترون اللي غيخدمك. ما عجبك تعلم بعدا، دخل عنده، دخل واحد الكراد ديال كابران، وشويه ولي سيرجان، من سيرجان تولي سيرجون شاف، سيرجون شاف تولي سوليوتنو، ولا اسبيرون مع مقطع لي كراد ديال الفيليتال. على اي، انا ما كانش شوفينيزم، اسمح لي، انا عارف اللي كاين الفقر في المغرب، وعارف اللي يقدر يبغي يخرج من الفقر المغربي، بالخصوص حال المدن الكبرى ما معذورينش كاينه خدمه. انا كنشوفها بعينيا، ماشي شي واحد يجي يحكي ليا ولا يعاود ليا. غابة، طونجي، تيطوان، سيرتو كازابلانكا، نون بارلون با، سيرتو كازابلانكا ما نهضروش، اللي قال كازابلانكا راه ما خدامش راه هو اللي ما باغيش يخدم. كازابلانكا سي لا كابيتال دو توت لي شونس، هادشي اللي كنقول لكم، هادشي اللي هذا هو الميساج اللي بغيت ندوزو نجاوب على هادوك. اما حنا ما علاش كنقلبو نشوفو وليداتنا هاد المغرب كله وليداتنا. كلهم ولادنا، كوايا كو جو سويز ان بوتي طوم، انا جنوب، انا تنال في غون بير، وكنتمنى نبدا تصاوب، لان كل ما كثر الفقر، كل ما يكثر قلت الامن والفوضى، خصنا نكون الاز، باش لان كثرت الفقر والتهميش كتولد الاجرام، حنا ما بغيناش كثر عندنا الاجرام، ما بغيناش كثر عندنا التطرف، لان واحد اللي يكون جاهل، ما قاريش، وما خدامش، وما عندوش فلوس، اي واحد يقدر يستقطبو. لي ديلر بيع لا دروغ يقدروا يستقطبوه الارهابيين المتطرفين، اي واحد يكون طعم ساهل للجميع. اما الا كان خدام وعندو صالير ديالو، لا لا نوض يتعلم ليه شي حرفه، وديك الساعه يقول لك بلادي ضموني، تما ما علم والو، وما قريتيش وما نجحتيش، باك كان يلعب الكارطه ويلعب الروندا في القهوه، ولا ما عارفين كيمشي، ما كيقابلك، ما كيدير لك والو، ولد وطلق. وانا هضر معكم شي ولا سورس، لا فامي سي لا فامي هي الوطن، هي الامه، العائلة هي الخلية الأولى للوطن. إذا كانت العائلة مفشتة ومرونة وتمسح في الدولة، الدولة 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 الدولة، الناس أنا كنعرفهم في الجبل، كنعرفهم بني ملال كاملة مزوج الشيخ تا القدام، كيف يقوم على 4 ديال الصباح راهم شغل يخدموا، عارفين كاع الدولة شكاين، كاع عاقلين عليها كاع، كيمشي يخدم في الأرض ويخدم في الغيز، في الجبل، في الأطلس، في خنيفرة، في الحاجب، في الريف، سير البركان، سير الناس كتخدم، الناس راه خدامة، ماشي حاضين فلان وفلان وفلان وفلان، خدم. ودير الوضعيه ديالك، نعطيك لي زيكزومبل، كنجي نعطيك لي زيكزومبل اللي كانوا خدامين غير ديما نافتة ولا لاباس عليهم، راه تلف تقول واقيلا دي زيستوار كحيي، راه الواقع هو هذا، هادشي كان لا شوفينيزم لا والو خويا، حنا بلادنا زوينه، ما حناش كنخلقوا، حناش كنديروا حكايات خاويه، بلادنا زوينه وحنا معترفين بها زوينه، وبلادنا احسن بعيد الدول الاوروبيه، فهمتي؟ وحنا رحنا في حرب، تحيد ليش من راسي اننا ما حناش في حرب، رحنا في حرب، دوله حداك ملاصقه معاك، ما فرقك معها لا واد ولا بحر، باغا تريبك، واي حاجه وقعت ليها كتقول لك انت. المروك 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 المروك، قلنا شحال من مره، خاوه خاوه دبر راسك. انا شوف جو نو فو با امبوزي مون بوان دو في، انا ما نفرضش عليك رايي، رايي هو هذا. في الكره رايي القجع يبقى، في السياسه رايي الناس اللي صوتوا عليهم يبقاو. كنشوف انا لو بينو، انا كنشوف الريزولتا، التقرير المالي والاداري، كنشوف الحصيله، ما دار والو، يفيش لو كوم، هاد اللغه نقولوها لي، كان يخون لا بريزون يتحاكم، ما دارش النتيجه يعطينا التيسع جي واحد احسن منه، ولكن واحد داير نتيجه كيما جبدوا لي كيقول لك انت قلتي لنا علاش ما قلتي زياش حماد، نقول لك اخويا زياش انا ما سي با موا كي في لا سيليكسيون، زياش حماد الله عيطوا لهم وما جاوش، الاخر حماد الله الا كيتي لا كونسونتراسيون بوحدو هز فاليستو ومشى، سي دو لانديسيبلين، اتصلوا به مالكم انتم باغيين تردوا هاد زياش، راه حتى حنا كيعجبنا ولكن ماشي بهذا الحماق بهذا الهبلان ديال انه مالو زياش هو اللي غادير ريزلتا ولا واش نتوما ما بقاريش الكره شنو هي؟ كاسكو سيكو لو فوتبول
لو فوتبول دري صغار عنده 5 كان يقول لو فوتبول سي ان جو كوليكتيف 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 اي لو ريزلتا سو في كوليكتيف داكور فوت ا 5 فوت ا 7 فوت ا 9 فوت ا 11 11 كونتر 11 سي 11 جوور كي سون سور لو تيران هما لي ديرو ريزلتا ماشي ان سيل يكون عندك لو بلو غون جوور دي جوور يقدر يدير لك انديفيرونس مره مره زوج ماشي تو لي جو ميسي نا با ريسي افوار لا كوب دي موند لارجنتين ياك دا مع شحال بالون دور وشحال شامبيون وشحال مليك اوروبيه وشحال شامبيون مع البارسا وما جاش دونك سي با ما نديروش ما نخلقوا الزعيم من لا زعيم نخلقوا زعيم فرقه كامله غادي يقول لك جريو على دوك لي كلون حقرتي تي سوداني حقرتي اوناحي حقرتي حكيمي على هادو ماشي لعابه اي لو غاست دو ليكيب وعطوك ريزيلتا اي سون كاليفي تقول لي كونغو ضعيفه شكون اللي قال لك كونغو ضعيفه شكون اللي قال لك كونغو ضعيفه وعلاش ربحنا بنين وعندنا زياش وعلاش جينا لاكوب دي موند الاخطاء قد الخلا تولينا نقلبوا على الفار ونقلبوا على السطا وبعد نشوف شويه لو بيلون شوف لو بيلون شوف لو ريزيل شوف اناليزي لنا لو ديفلوبمون دي ماتش شوف راه سي با لو جوا كيف الريزيل حنا ردينا واحد دي او فو با كري لا حق على ما كان عنصريه لا والو ما كان عنصريه لا والو ونعطيك واحد المعلومات ربما انا قلتها ديجا قلتها شتي زياش راه من الدوار ديال بينو بينو بين الدوار ديال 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 القجع ما با واحد 3 ولا 2 كيلومتر راه حداه من نفس المناطق ديال توفوغات نهضروا المعقول راه لا حق وحيد الى راه توشى الكرامه ديال المغاربه انا ما سمعت حتى شي حاجه توشى الكرامه ديال المغاربه وراه ماشي المغاربه اللي كيعينوا الفريق انت عينتي مدير تقني خليه هو يعين سي نورمال ممنوع الاداري يدخل في التقني عاد ولا اللي شد كاس قهوه وريح باغي يدير لا فورماسيون ربحنا ولا خسرنا بحال بحال سير قلب لي على البروغري قلب لي على المنتوج قلب لي على الصناعه دخلنا الصناعه قلب لي جات واحد لابيلول الجفاف كيفاش نخرجوا منها وندوزوا لها باس الكره كتبقى غير ديسيبلين سبورتيف اللي كتجمع الشعوب غير الناس اللي حدانا ردوها مسيسه بغينا نوليو بحالهم خصنا نوليو بحالهم اخويا الله يحفظنا الله يحفظنا اخويا حنا ما كنبنيوش على الكره غسل الدماء ولا دركوا بها الاخفاقات ديال الحكومه وديال ديال النظام لا باديتو حنا عندنا الكره دزنا مرحبا نفرحوا ونهزوا الاعلام ما ربحناش ما نحقدوا حتى على واحد سمعتي ما نحقدوا حتى على شي واحد هذا هو لو فوتبول لو فير بلاي افيك نو من بعد هي الاولى شتا دابا صاحبي تقول لي الكونغو على الكونغو الكونغو ما كانش عندها هي الامر باش توصل حتى هي والمدرب اللي جابوه راه سي ان سبيسياليست اللي كان يفكر قلب لي لي ريفيرونس ديالو وحنا جابوا مدرب ما كتعجبناش الطريقه ما كتعجبناش لا سيليكسيون ولكن كيدير لي ريزولتا حنا باغيين غير ريزولتا ما باغيين لا متعه لا والو راه درنا المتعه هنا دادنا الكاميرون لا كوب دافريك زكي والحداوي وبودربالا وكريمو وخيري ودادنا لا كوب مقلب عقر الدار ديالنا اش درنا بالمتعه ها مشينا لليجيبت كهرباء قرقبها لينا حيدنا مشينا عاود لليجيبت مشينا الاولى اللي كنا غنديوها الاولى اللي حيدتها لنا لليجيبت والثانيه حيدها لنا البنين بنين فرقه ما فيهاش حتى فرقه قد الوداد ولا قد الراجل زونا بشويه اليوم الكره ولات بخير المغرب دا شحال مره قلنا لكم المغرب دا دو كوب ديال لاشان شحال كيقول لك راه كوب لاشان ما لاشان وي لاشان هي لا كوب دافريك اه لاشان هي اللي كتمثل الافارقه لان فيها ولاد المدرسه الافريقيه ماشي تجيب لي 70 لاعب من فرنسا وتقول لي راه دينا لا كوب ما كتمثلش المدرسه هذه كتمثل المدرسه الفرنسيه تقول لي فرنسا كيلعبوا معاها لي زافريكان كاين مع ليزال ولكن المدرسه ديالاش ديالهم ديال اوروبا ماشي جابتهم من لافريكي الا فلافريك جابتو يلعب في ليكيب ناسيونال جابتهم من اوروبا سوا سينيغالي سوا كاميروني سوا نيجيري باردون انا جي ميكسكيز راه عيطوا عليا بعد على بوش شوف احنا اي متفرجين كنبغيو بلادنا ونبغيو الكره ونبغيو الفريق ديالنا راه ما عندناش الحق حنا نختاروا اللعابه ونجيو نهضروا ديريكت ما عندناش الحق ماشي غير اللي بالك هو نبقاو نديروا على الاسئله المغاربه المغاربه كلهم ولاو مدربين كلهم يعرفوا يديروا سيليكسيون ولكن هذا الشيء ما فيهش العاطفه راه الناس كاع كتعجب لهذا واحد كيفاش كيدير واحد الخطه بعض المرات شي خطه كاع ما داخلك الراس وكيربح بها هو راه براسو سي لي شونسور الله يسهل عليه
راه وصل، راه مايمكنش يكون ان نازار، ما يكونش هو راه كبر، راه راجل كبير، وراه بزاف ديال العلامات انه ما غاديش يطول، ولكن راه ربعه ديال الفرق اللي اهلهم عام ورا عام وراهم كيأهل في لا كوب دي موند، الى في باسي لالجيرو دوزيام تور. هنا واحد يقول لي انا اللي ما حملتهاش هذاك اللي قال لي نعيطوا لزياش حماد الله ونحيدوا دوك اللي كلون، فين هما اللي كلين اللي كلون عندنا؟ لعب هذاك لعبنا زوينين كلهم، السلام حماد الله، اللعبة كلهم عندنا زوينين كلهم مزيانين، انا كنحترمهم داروا نتيجة. كيقول لك الكونغ علاش دابا كل ما المغرب يدير شي نتيجة الناس كيتمناو الوضعية ديال المغرب، الناس باني سياستهم على الكرة، حنا الكرة كتكون غادي الكرة مزيانة كلشي كيطلع، سبونسور كيطلع، التموين كيطلع، كلشي اليوم داخل المغرب، التجارة كطلع، وليماج ديال المغرب كطلع، السياحة كطلع، وخصنا يكون عندنا دو بون ايماج. وكنحيي أنا الجمهور ديالنا بعد اللي كان مشى لروسيا وقدم أحسن تقديم للجمهور المغربي، راه هنا فين خصنا نبانو حنايا. وهل عمرك غادي لقطر الكرة نكريو دي زافير، نكريو الناس، نكريو دي بارتنير افيك دوطر دوطر بي كي نو كونيس با لي ما كيعرفوناش، نجلبوهم يجيو عندنا، لان راه حنا في حرب، خص تعرف قضية راك في حرب، راه تي ريسي امتر راباتري لا بليبار دي بي كي ايتي دو لوتر كوتي، دخلوا معاه كلهم مغاربه. بارك الله عليكم، راه كيعيطوا لي بزاف. رمضان مبارك، شكرا لكم، ونتمنى لكم رمضان هذا يدوز، سي لا بروميير جورني د رمضان. نفس كتقولنا بحيت خصك تجاوب، راه عاود نقول لكم راه ما كاين لا شوفينيزم لا والو، كاين الفقر في البلاد كما كاين في العالم كامل، ولكن المغرب كنقول لك واحد القضيه، السيستم سيستم دي كاين، دي بغيتوا كاينه، دي بغيتوا تصوبي راسك بلا ما نقول لك، وانت انت حكم. تبارك الله عليكم، نتمنى هذا النهار النهار الاول ديال رمضان يدوز عليكم بخير، وكامل ايام رمضان، وحنا ديما متلاقين قبل ما يعاود سيدي لنا هاد لاشين، حنا ديما أونسومبل، راه الأخرى دابا تطلق لاشين الأخرى دون تخوا جور، وهادي إلفو لاكتيفي، إلا بغيتوها تبقى راه ديالكم، هادي ديال المغاربة، ديال المغاربة المتفائلين، والذين يدفعون إلى التفاؤل، ويحثون على التفاؤل وعلى العمل، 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 ترافاي، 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 تبارك الله عليكم، وميرسي بوكو، ولا قلت شي كلمة ماشي هاديك سمحوا لي، شي كلمة نقول لكم.